السلام عليكم ورحمة الله وبركاته أصحاب تقاليقه إيه كسو دبادة كانالك فاطمة هاس ما شاء الله وفاطمة هاس أو أنت كرنتي ديب أو قصو نقطة ما شاء الله قيبت أنت كرنت إيه أصحابها نور أسبوع لأن بدنا وحا أمالينا كانالك دي قدها أقلين إيه قيبت قرحين تبسي أركيان أيان تان أسوق جلين أيو لكن كانالك قيبت أنا أنت كرينو ليها ما شاء الله marka kanaalka gudaha u gal saa u aragtid waxyaabaha aan soo saaray waxa laga yaabaa qofkan isqurxinta bisa ku waashtaraak barnaamij shaqo ma soo gelin is dhahdid laakiin kanaalka khayb dhan oo ay nooc cunto karin uu leeyahay fadlan ka faa'iideys insha Allah maanta waxa karsineyna bariis iyo bariis kala karis ah maraqan dhinaca u karsineyna sheek bariis kana ee gooni u karineyna qalabkaana ka karineyna maraq ma sha Allah bariiska iyo maraqiisa waa kana waa soo filtrest inta kusoo shubtay briiska maraqiisu wuxuu ka kooban yahay baamiyo baamiya maasha allah aad u fiican yahay sidoo kalenta laalaab timaha iyo gacmaha iyo meelaha laalaabma dhabarka iyo jilbaha iyo waxaas dhan u fiican yahay wuxuu siina lafaha iyo dhareerka ka dhamaada la dhahayo lafaha marka dhareerka dhamaadona kalenta jilbaha xanuun kugu dhacayo saas darteed baamiya wuxuu ka caawinaa inaad dhabarkaada iyo jilbahaada dhareerka ka dhamaanin oo dhareerka siiyo oo isheeg wixii oo kala celinayay labada lafood kala celinayay oo ii sheeg uu ka caawinaa baamiyaha maasha allah maasha allah intaas iyo waxyaabo ka badan oo ka caawinaya ii sheeg baamiyaha xagga waxaa ku haysanaa karooto si fiican iskaga fiir insha allah waa karooto iyadana vitamin c ay leedahay maasha allah iyo karootiin digirtan waxay u qalantaa fitamiinka hilibka laga helo kala laga helaa fitamiin aad u fara badan ku jiro fadlan ka faa'iideysta waa digirta ii sheeg dhamcasa af soomaali ku dhahnaa soomaali markaa joogna kalenta waa digirta caadiga ahoo dhamcasta ahoo ayadoo bislaan lasoo gooyay maasakoote way jilicsan tahay suuga laga suubsa soomaali markaa joogna kalenta markaa oo baadiyaha la tago kalenta waxaa la suubin jiray dambasta camal inta la dhexgiri ayadoo isqabto la duba miraha dhexda ku jira la cunaa qubkana waa la tuuraa hadda sheekada saas ma aha ayada macal qubkeeda waa cunaysaa suuga ka suubsanaysaa ama waa isku dudubanaysaa iyo saliid yara ku dubanaysaa inta waxaa ku haysanaa hilibkii waa soo kariyay maraq waa kasoo miirtay inta kusoo shubtay xagga waxaa ku haystaa ii sheeg waa barbarooni waaye oo saddex nooc ah oranjo gaduud iyo jaalo iyo basashi yaa waxaasu dhan hal digsi isku geeyaan ku dhahay igu dilaal laa alaabtaana ku baraay maasha allah khudaar u badan tahay cuntadeena maasha allah inta waxaa ku haysanaa baradho maasha allah saddex fitamiino leedahay ka faa'iideysta qofkii inuu cayilo rabo kaleeta baradhadu waa lagu cayilaa qalabkaanu kaleeta hadaa isticmaasho khudaartan iyo waxaan iyo baradhadan hadaa isticmaashado kaleeta isbedela korkaada ka dareemaysaa maasha allah tabaarakallah baradhada ilmaha way ku cayilaan magaa bariiska oo karinaya kaleeta karootada iyo baradhada iyo isheeg iyo digirtaanu kaleeta ilmaha aad ugu fiican tahay xataa kuwa yaryar oo bilooyinka jiro kaleeta karootada iyo baradhada iyo digirtaan way u fiican tahay waa la isugu shiidaa inaa hilib yar lagu kariyo marka maasha allah qalabkeena intaas ka kooban yahay waa ujeedin waw caadi ma aha dad waxaa nacbanaa jiro isheeg baamiyaha fadlan baamiyaha hadaa nacibtaa waa iska reebi kartaa laakiin shay muhiima iska reebta saas uu ogow intana waxaa ku haysanaa maraqii aan bariiska ku dalci rabno waa soo filtaraystay meesha kusoo shubtay hadda waxaa ku dhaqaaqaynaa bariiski iyo dalcaadiisi insha allah maasha allah sheek digsiga imaana insha allah saliida ku shubanaynaa bariiskii rabnaa inaan dalacno عادي معها عادي معها ما شاء الله واي انت حكيسنا ان هيل حباج يطون اصوات نوا حباج كان اوجع لها بادونك ان عرف ان عادي هن ولي هي او غرغ واخ كستا كو درستد ما سو قرخ بدن وعرفنا cuntada caraf saa'id oo siina gurigaada xataa waa la isweydiina maxaa guriga lagu kariyaa dhaa xataa qofkii gurigaada joogo oo cuntada lagu kariyay oo qofka muka banaanka u bax dharkiisa xataa xagso carfay heelkii iyo wixii carfti cuntada carafteeda lee bis si caraf badan yahay marka qalabkan isku daro insha allah waxaa suubinaysaa heelkii tumaysaa heelkii dubaysaa heelkan dhihinay xabaajiga dubaysaa heelkana mirihiisa aa finjilinaysaa mooyaha ku shubaysaa xabaajiga kulaylka korgeynaysaa heelkii xabaajiga bis isku garaacaysaa markay budo isku noqdaan toonta ku daraysaa waa ku garaacaysaa caraf aan caadi ahayn suubinaa laakiin xabaajiga iyo toonta haddaa isku tuntid oo heelka gooni u tuntid oo aada bariiska ku dartid caraftaas ma suubinaa insha allah hadda dabka shidanaynaa igu dilaa laha alaabtan bariis qatar aan kusoo tuurnaynaa iyo maraqiisa yaa
أنا بشوش ونعبها يبتسكو بطاقة وانت هنتين أملينا رح بصليرا بتحسنينا إن شاء الله يبتسكو شوف يا خوة رباقة رباقة ومحنا ما شاء الله تبارك الله عادي معها خير حبيبتي ايوه شو بقى ان شاء الله بدي اشوف اختي كده بدرس في الكورس واحد الله يا جي برد حق آتيا جي كده ححوة هيماني عرفت ليه حسن انا كلها بدك يا حوحير وقعدنا كيلو يبرك بريسك ايه هل خاض كيلو يبرك بريس مع وكيلة بريسك ايه هل خاض يبر ومرق دقائق ايه بدنك وفي عنو كينا ان شاء الله وهل خاض يهاف لو كينا ذاكر لك كينا سدح خاض ومرق دقائق اخو شبيسا لردن قاد ومعانا كهلي دونت يكون صبحا ان شاء الله جو لا يراه عادي معه فاسكو بينا مركا عرفتي يو لان كي وحي يجيركو كالقلت وبينا بسم الله بس بدو اسكن لو مرة انت اكلني اسكن دمي بس بدو سي او يشيك وهلو خطع ولي عنا انتم كذلك اكتب مع بس بدو ويران ام ابو بذين بسم الله
واو عادي معها عادي معها ما شاء الله واي ما قاعد أقولن هنا دكوا ديري هنا كذا أنت شيل سب بريس كذا دك نورمال وده كذا كور دك ديري أنت شيل سب بريس كذا جوا هنا يحتاج يحتاج ما حسش دك هذا مثل بريس كنا بريس كسونا خلينا ما شاء الله بريس كني ونو بريس ذي لكن بسال ترتر معها ما سكوت هواي بريسك إنا على كاريو كل جيت كم معانا أولع عنا لكن بريسك حوك في عين هورس إنا هورس سيدو كلا هذا هورس سيد سيد معانا في إمانة مارك خارك حتى إيش هذا مر دكس علوس أكو كريني سيد دوار علوسنا أكو أو دكس دوار إسلين إسلو ده علوس هين مكعب بهنا إنا المويم كده وشيت مكعب بهنا دكس جاس هورنا يو مرك أدو حالة جارة بريسك إنا ماسكوت كده إنا هورك بسلاس مرة بي أو بسلينا هكو شو بين بسال نورمال كديك أو ماسكوت هو وحير ولمية هاي بسال كيس كديك يسا مرك كديك تكذب دبكة وقابن يسا أنتو حاكو هاي سنة وحيريس أو سعفران إيه فريش سعفران وهاي ما شاء الله سعفران كان حاربنا إنه حاجة كلر وقديك نو مرك سعفران كنا أرك دارت ذاكنا بس عسو كجراي ريسك إيه إذا فرع دارت إنا أركتين سعفران ك أنت ذا بريسك يو على وكل ريستا هيا وبدنا على كسب صدا إيشك كريم هذا لسكو خرحين عينه على قدر صدا سعفران كان ما شاء الله كيف إديسك إن مرك وحيرو بيئها كدرة أو كلال إيه سعفران كان بيئها أو كدرة أي ويكلوا ليهن بيكلوا الوعي فأنتي أملنا وحيرة كلها مرك وحيريسا كبلبلة واو صار له ترتيب هو إن شاء الله نخلع ما تحسوا بيها وادبولا يو وهورنا دبكة وقابنا دبكة يا ريس هكذا انت هاد سوق ذاك اللي كرنا يو بريس وهورة ايه كذا نعك كلام تقول يا ريس تهورة جنا دبكة وقابنا بريس مركا هورنا سنة سوسر كيس بيكو جرها هورين بريس مركو جرسدو هوري إن شاء الله لكن أنت كسوة بدلي ماشي سانو وهورة ألموني ما إيجا باهنا وايو ديكسي بو علوسي هاي ديكسي أو علاس و أورجنال و علوسي هاي دهور كيسنو علوسي هاي أسا إس هورينا يو أو بريسكا كلاقوينا يبو معان أن عاد إهينو سمينا نبريسكا دالو هوريو لك دا بي بسلينا عبرك بسلينا أها أو كسوبتت أو بسليسد آد هورن أنت سو قرتلع عنا بريسكا دادن كيسنو صباحا يو لكن إيشيك هذا هو رسيب بريسك لدينا قد ومعانو يالنا إيشيك عرفت إيوحوي أو هاي لأنه وصوتفا لكن إن شاء الله هذا حاكو سوال لها خينا قيب تاني سوو كارنتا حاربنا برتابة دا مرنا ندسو لغنطا مرنا برتابة لغنطا ناكو كرسان إن شاء الله سوو قدا إيشا أخوة سعنا بطانو سدا لكن ديكسي هذا دو خفيف هي المونيوم انا كنت دوش له كوفي عن ان شاء الله المونيوم تاعها بعضها وين خلينك ايه بعضها سواي لما ذا اجت هذا انا لكن عبر حد كنت دوالك هو اي لا لكن مره انا استعمال ديكسي كوفي ان شاء الله انت مرك هو قال كاين سوق ذا خاخينا مره خيراي الشيك امبريسك انا كنت اوك شوبني ربني المهم مركز مقام امبريس لسي في عمر قوير قبر لو شوبه خيان خيانك الماء إسكت جعلي هنا وح وجل أصلا أيوة لقوة حتى وفوانا وأيوة الخلاها يعني ما شاء الله يعني ما شاء الله ده العادة هنا كلها خيانة دولا يرى الشيك أنا بشش ما جعل نأكل ده العادة وايد بشش هو أحكي كتير يساء بشش هو جعل أيضا مع سقوط أنا عنه وأقعد جلاني بس بشش هو حس كذا وبدخنا كثير بزاف دوار ودرسنا إن شاء الله مبدأ تبعت لك بلا رب لا يراها برد ما دواي هذا بعمية قدرة إن شاء الله بعميها يبدي لها لا لا كان مرخ إيه وحكتين صحيح وحتر لها لقدر سلا وجب كذا وحتر مثل صحابي تفايدي استقف في جنبك عبادة يبانيها صغر ونادر
درع بلاش أنا حتى أقدر سكر تعبانيها نسوي لك سوي سكر كلية من الصوب صدق يا درع عالي معها كروتة دي بقرتي عقافتي هيدا في درع إن شاء الله سوق أنا عادي هنا إن شاء الله سوق فيك ما راح أنا عادي هنا وكتمين فربا وكبرت ما في تفائدة لسه هذا نوع عصب تاع سبسكرايب ده أصحاب القناة كل حرام ده كميت هنا فضلا سوق كسار أنا شير قريب برنامج كا إن شاء الله يرى عادي معها كل هذا سليد ده ربع نحوره كدبه سريدة كدوبة مكا سريدة كدوبة كدوبة يقول كلك درع الشيك عن درع طيب اسكيبه جيدا حانو في التنية هاي يعني انا عمت بسا لقادة هاي كاري عم بس المها الصي عاجل الصي guriga ku dhahay fitamiin la'aan ta laga reesto kaniini fitamiin kuma baahanaa daqalka kan la cuno marka kanaalkeega ayda qudaarta kaliyeed oo la cunayo rooti yar oo qaad furta qabsaneysid ya akhnaalkii kubuuto marka kanaalka gudaha u galka faa'iideysto insha Allah hilibka ku shuba ما شاء الله أخيرا ماج إهنا وقبيبة أخيرا ماج إهنا مرح بقعك وعي ماج تشيك ويو شيله ما شاء الله سريده وكبس ليه دي راح ترى مسك عادي معها عادي معها ما شاء الله واي يقول في لها خلاص كان يقول كسي حتى جعش الوبانية انا بس كفت ما يقول لا كفتن كيك وان فانتين يا لابا كوب وبيا كشبا كوكو دبولا هدو إلا يراهو واو عادي معها عادي معها ما شاء الله باي وكو هورينا دبكو ليرينا مركة بس كسون خلينا مكنو هور إن شاء الله ما شاء الله غابتي أنا بس كو هورتي أقول لها بس كو هورتي شكل أم فقانة دي واو عارف السيرة قدرة عرفتي ما قالوا لي ما قلت هاي ما شاء الله عارف اسك حوال إن عن جيس كسول أو مرخ لها كل لبا مركز اسكو قدر لبا هدا أصلا ما كل لبا إنه إجاج الجبهة دي قدرة إجاج الجبتة انت مرتكو سيسكع سوء الحجران كدوك وأسكو لبا واو عادي معها عادي معها ما شاء الله واي هذي إلمها هذا طول القشن سوري فعال نخضة يافا جوغان نتكو يريسكو ورمق لنا جوغا مش دال دحتا مركز بشيكو معاني سوفان جوغو اسكو صفر هدا او خيلبيس مقشين باش الشيء ما في الدرع
خلاص في راه لقد دلعت الناس مينا في البيت دي اللي في بطن احنا الشارع خيري دي اللي في بطن انا دوك خارج كيس وحدي عن اكلنا اكيد كبنا على شو فريسيا الشيك من العراق على شنو كان فكنا عيان مش خش انا قشيت من الكوبا كاني ساء مرت ما شاء الله اسحن خضار كان يا الله كان ابدا وفيتامين اي نوع فيتامين اكو جرو ميكس خضار خاصه نوع فيتامين نوع هي اللي هذا هاي مرت فضل كفائدة يا قفتي لابجح خلاك دائما في نياني الوالقاء دافي كحركي مقالة كلها كحركي يا بس واو وانا بس لابي مرخيني وكسطورني نادي بضن في مجرى ايه ما شاء الله دعاء دعاء ير وبريس انا كره دعاء سنه او تلقى النبي سكو جرو ايه نياني لما تابسينين ما شاء الله ايه ما شاء الله تبارك الله خير عادي معها حاب ايه سمعنا كفر دعبين في شيء قاينا ونب نب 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 اسكو سيو انت انا ففكنا يا قولا لي علم الرؤيا عادي معها وانا اقول ان شاء الله سنه الصبح يا اكينا واو واو ما شاء الله عادي معها عادي معها وأجدين بريسكي سوق ديسي خضارتي بيحي نعاين اما انت لما تابسينين حال رأى اصحاب تقاس كقبتو ما انت انا لقى صور لسو لنك بريسكي ان شاء الله يا عادي معها حق انت محانا قيالو ودلها لها كان بسباس واي جدا بسباس عقار واي يقول دل مكسي انا اكو برايا كلها يا بسباسكي اموسكي انا اقادتت يا حال رأى انا دشت يا فاضمة بريس دشي ابد كان مقشي واو واو عادي معها عادي معها ما شاء الله واي اصحابي ما شاء الله هداك هشي كومنت كسو بيحي فضلا شير قري هدا نقعد سبتا سبسكرايب ده واجي ده بريس كان وبريس عط يسوق دي سي مرقي سي مرق واي مرق نبيه لقما بدنين دعان دعان يرا لو سوبي اي قدار اي نوع نوال قدر او فيتامين اكي هلي ست مركوا ولاشين فاضمة هاسو ايدين شعل وإدين ليه سفضل لنك فائدستا وأجدين سيد وأخرى في بضاني هاي واو عادي معها عادي معها كانالك فاضمة هاس وكانال عصري عالمين باك شقيسي عشر اللي سكو جايو أدون كابا عركا آذي ووالي سعير سنياي أفر بوغو اسكو عين اه عانهو اللي يقانو عوالو اد اركي دونتو هاداد انجريسكا عارف اد كو اهيد عبسو عبسو او كوراب مركاد عبستو كوراب تو علمي جيسو كو ديقو باد ويو علمي لوغو ما بريري كرايي وحاد اوغو بحداه اوغ اوغو بريري كرتا وقرم الكود برطا العلم بحر والعمر نحو مركبهم والعلم نحو مركبهم هادو عاوغو كلافو لمسو علينا يو عيار ما هنا فيرسو كانالكا فاضمو هاس هموغانين كانالكا فاضمو هاس هكا مقنانين كانالكا فاضمو هاس وأول أشي فاضمو هاس ويدين بهيسو محيطين باهي لايك شير سبسكرايب